السلام علیکم دوستو، میں ایں ٹائم موجود ہاں ریتڑا اݙا تے، اور اے ساݙی دکان ہے ماشاءاللہ۔ اے ایجھے خاص بندے دی دکان ہے کہ ماشاءاللہ تساں جیلے اونکوں ملسو اور چس آویسی، تہاکوں پتہ لڳسی۔ تے اے ماشاءاللہ اتھوں دا ماحول ہے۔ آؤ زمیندار صاحب، السلام علیکم زمیندار صاحب۔ تہاݙے دی کل غیر حاضری اساں لا آیا سے۔ کتھاں؟ کل اتھائیں۔ نہر تے۔ نکڑے تہاکوں ݙسیا کائے نہیں۔ تیݙے وستی آئے، جاہ تے ٻیٹھ رہ ڳئے، کل اساں زمیندار دی۔ نہ، نہ، نہ۔ وے، تہاکوں پتہ ہے۔ کل ماشاءاللہ آئے تے محمد اسماعیل خان سیٹ سنبھال کیتی ہے ماشاءاللہ۔ تے اساں ہݨ تاݨی انہیں دی انتظار ٻیٹھے رہ ڳئے، اللہ انہیں کوں خوش رکھے، ٹائم تے پہنچ رہے ہیں۔ السلام علیکم لالے جی۔ وعلیکم السلام۔ جناب، جناب۔ ماشاءاللہ، اے ساݙا اینجھا کوئی خاص بندہ ہے نا سائیں، جیڑھے جیڑھے دوست انہاں کوں سنڄاݨدن، انہاں کوں پتہ ہوسی۔ ذرا خصوصاً بندہ ہے۔ خصوصاً بندہ ہے۔ بالکل۔ ٻہوں ہی ہمبل پرسنالٹی ہے، ٻہوں ہی گریٹ آدمی ہے ماشاءاللہ۔ یاراں دا یار کراہیں ݙیکھݨا ہوندا تے ساݙے اسماعیل یار کوں آن کے۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ تے ساݙی اڄ میں چھوٹی جہی تیاری وی ہئی۔ انجینئر فرحان صاحب ہݨ آندے پن انشاءاللہ۔ تے تہاکوں اڄ تونسہ شریف دا ماحول ݙکھیندے، تونسہ شریف ݙکھیسوں، وزٹ کرویندے۔ دوستو، اساں ایں ٹائم ماشاءاللہ تونسہ شریف وچ موجود ہیں اور اساں اتھاں آئے ہیں ماشاءاللہ، فرنچائز دا وزٹ کیتے سے اور اے ݙیہدے پئے ہوسو۔ اے جیڑھی فرنچائز ہے، اتھاں ٹیلینار دی وی فرنچائز ہے، جیز دی وی فرنچائز ہے اور اے بالکل الائیڈ بینک دے سامݨے ہے۔ تے میݙے نال ایں ٹائم انجینئر محمد فرحان بھائی موجود ہن اور ساݙے سیٹھ صاحب، ساݙے اسماعیل خان یار موجود ہن۔ تے میرے دوستو، اے ݙسیسو کہ کوئی تبدیلی آئی ہے؟ یار، ہمیشہ جیڑھا نا عوام کوں انفارمیشن رکھݨی چاہیے اپݨے حق واسطے۔ جی۔ تے تھوڑی جی ہرڈل ساݙے سے کھڑی کیتی نے کہ ہک سم اگر بند کراوݨی پوسی، ٻئی کڈھاوݨی پوسی، حالانکہ اس طرح دا کوئی رول کائنی۔ جی۔ اساں آن لائن پتہ کیتے انہاں کہ کوئی پالیسی کائنی۔ اگر تاں سم نہ بند کر ݙیون تے تساں جیڑھا نا ساکوں آن لائن کمپلین کرائے۔ ٹھیک ہے۔ ول جیڑھا نا اوندی مدد نال اساں او سم بند کروا ڳئی تھی، ٻئی کائنی کڈھوائی۔ جی۔ پاکستان وچ ہمیشہ شارٹ کٹ طریقہ استعمال کیتا ونڄے، کیونکہ اے اساں اے جیز دی سم بند کراوݨ۔ اگر بندہ کوئی سم بند کراوے تاں اوندے کوئی چارجز وغیرہ کائنی ہوندے۔ تاں انہاں دی کوشش ہوندی ہے اساں او کم کروں جیڑھے چارجز ساکوں ملن۔ کیویں سر؟ ایویں ہے، ٹھیک ہے۔ تے جی سیٹھ صاحب، کوئی تبدیلی کوئی آئی ہے؟ کوئی عثمان بزدار آیا رہ ڳئے ہے؟ کی ہے؟ ٹھیک ہے۔ ناظرین، تو ماشاءاللہ اساں اتھاں سلمانیہ بازار ہݨ آئے ہیں اور اساں نظامیہ بازار، نظامیہ بازار آتا؟ اچھا، ہݨ ایں ٹائم سلمانیہ بازار اچ ہیں تے اتھاں آ کے اساں پہلے وی خان کلاتھ شاپ دا اساں پہلے وی وزٹ کیتا، ولاگ بݨایا اور او وی تساں انشاءاللہ ݙیکھ سڳدے ہو۔ تے بازار کیڑھا ڳولیندے رہ ڳئے ہیں؟ نظامیہ۔ نظامیہ۔ اتھاں کوئی نظامیہ بازار وی ہے، لیکن او جیڑھا ہے نا ساکوں بڑی مشکل نال لبھے۔ اور اساں موٹر سائیکل کھڑائے، پتہ ہے کتھاں کھڑائے سے؟ اچھا، اے جیویں راولپنڈی اچ راجہ بازار ہے، موتی بازار ہے، ایویں لاہور اچ انارکلی بازار ہے، تے سارے وسیب دا، سارے دیہات دا اتھاں سلمانیہ بازار ہے۔ تونسہ شریف اچ ہے ماشاءاللہ۔ تے جیرلے تساں وزٹ کرو، موسٹ welcome انشاءاللہ تونسہ شریف اچ۔ تے ایندے اچ کوئی نظر آئی ہے کوئی؟ کیویں ہے بازار؟ اچھا بازار ہے۔ جی۔ اتھاں جیڑھا نا شادی بیاہ تقریبات وغیرہ واسطے جیڑھی شاپنگ فیملی دی اپݨی کرݨی ہوندی ہے، جی۔ ساری چیز اتھاں موجود ہے، گھر دا سامان ہر چیز۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ بڑا پیارا بازار ہے، لازمی وزٹ کریسو تونسہ شریف وچ اور ساکوں اپݨے کمنٹ وچ آگاہ کریسو کہ تساں سلمانیہ بازار تونسہ شریف دا وزٹ کیتے یا نہیں کیتا۔ Thanks for watching.